قد كفاني علم ربي من سؤالي واختياري. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. أما بعد. Ассаламу алейкум, аявлу къардашлар. Аллагь буюрса, бугюнгю ваъза-насигьатым зикру ва садагъаны гьакъындан болажакъ. Къуранда зикруну гьакъында Аллагь айта: بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا.